ونقل الشوكاني في نيل الأوطار أن الباقر كان ممن يسدل. شوكاني أتى أن نيل الأوطار كنانا ko Bakiru kun ye maa ye maa min bɛ a bolo jigin. O nana juzu filanan la page 208. Bolo jiginnaw tan naaninan al-imamu al-Layth bin Sa'd qala sadulu al-yadayni fi salati ahabbu ilayya. Fathu al-Maliki juzu sabanan page 198. Bolo jiginnaw tan duurunan al-imam Malik bin Anas jaa fi al-Mudawwana قال ابن القاسم قال مالك في ودي اليمنى على اليسرى في الصلاة لا أعرف ذلك في الفريضة ولكن في النوافل لا بأس بذلك يعين به على نفسه. مدونة جزء فلو للنسخة إمبازي بي ولو بلان كونتنا معلومة مالك أن يتفاوي كبا. الإمام السيوطي عليكو قال الإمام السيوطي خالف مالك موطعه في 60 موضعا. سيوطي قال ما مالك يه موطع فنيا يورو بي ورو دلا سيورو ما بي ورو الما مالك يه موطع فنيا ويورو دلا ولكن كتابو جمعين كنو تنوير الهوالك إكادو كفوكو تنوير الهوالك بعضي كمي بي ورو نكونتو. نعم الإمام البخاري ألفنا كي يبولو جنادي فقد بواب البخاري بابا للاستعانة باليد في الصلاة. بخاري يه بابو دودلا كي يرد مني بولو يسالي أما فوق السنة كي يرد مني بولو يسالي من أفلا جانا ما يرد مناي. وهذا يدل على أن البخاري لا يرى أن القبض من سنن الصلاة، وهو يتفق مع قول الأوزاعي الذي قال أن الصحابة كانوا يرسلون أيديهم في الصلاة. نني الأوزاعي كما بككلي كفوق الصحابة كم بولوجي صليلا. وأما قول كان الناس يؤمرون أن يدعوا أيمانهم على شمائلهم في صلاة ذلك من باب التخفيف عليهم لأنه كانوا يطيلون القيامة فكان ينزل الدم إلى رؤوس أصابعهم إذا أرسلوا فقيل لهم إذا اعتمرتم فلا حرج عليكم. إكمال لمعلم إكانوا كفكو uka bolomina nafila la o kun ye sɛgɛn nɔ ye bolokɔniw bi degun joli bi jigin o la k'o de kosɔn awa nafila jana k'i yɛrɛ dɛmɛ n'a ye ko baasi t'a la ni hadisi b'o de jira. Dalu 17 عشرات الآلاف من السلف الصالح من الصحابة والتابعين بايرغو باتانيرغو olu bɛɛ kun ye bolo jiginnaw de ye kabini maa ɲuman kɔnɛw na minnu ka ɲi ka taa sahabaw la ani minnu tugura olu la ni anw yɛrɛ fɛ yan nɔ o wasara dalu ye bolo jigin bolo minana kelen kun ti a bɛɛ kun ye bolo jiginna de ye an ka jamanaw bɛɛ tu a bɛɛ kun ye bolo jiginna de ye o wasara dalu ye i ye min sɔrɔ silamɛ sentɛgɛ sabatilenw bolo o wasara dalu ye. Zakarahu Bakr ibn Amr al-Mughafiri لم أرى أبا أمامة وادعا إحدى يديه على الأخرى قط ولا أحدا من أهل مدينتي حتى قدمت الشام فرأيت الأوزاعي وناسا معه يدعونها وقد ذكر الأوزاعي ذلك لكن هنا الحاجة إليها. أن يكون يعرفه ويأجرك فكو ألما أبو أمامة يبلو مننا وألما ما سي مدينة كولا من بي أبلو منا wala o b'a yɛrɛ k'a fɔ ko bolo jigin de ye dalu ka kɛnɛ o de sabatilen don. Hakada dalu minnu minɛna sigiyɔrɔma filanan ka bɔ alakira ma sallallahu alaihi wasallam bolo jigin kan an b'o fana fɔ. Ahadith kasira hadise caman de y'a jira k'a fɔ ko kira yɛrɛ tun ye bolo jiginna de ye sallallahu alaihi wasallam. منها ما ذكرناه من أن أبا بكر الصديق قد أخذ الصديل من النبي صلى الله عليه وسلم. أبي بكر الصديق يقول جيجي من على كرة الله صلى الله عليه وسلم. أني أني أدي سوري منهم فوي ما دامنا الله. سبنا ودي كجابودي كبو بولو منا حديثهما. أنغا دونكو بولو منا حديثنو أبلا جلين كلها ضعيفة إلا ما ورد عن سهل بن سعد أن الناس كانوا يؤمرون يلاخ أن ينفوي فلانا سهومي منكي Baara o ye o kɛ mansuku ye komi n'a fɔ an ye o fɔ aw ye alimami Maliki ka dalilu minɛ yɔrɔw la n'o ye Madinakaw ka baara ye ani sahabaw ka baara minnu tugur'o la an kan bɔ olu de ma ko Madinakaw sahabaw ka baara wa tabi'ina wa kadhalika ahlul madinati allazi tamma naqluhu haythu annahu kanu yursiluna aydiyahum fi as-salat. Sabana ad-dalilu ala du'fi al-hadith وائل بن هجر كحديث في صحيح مسلم غير في اضطراب في الإسناد بمكة أسندك القمات كوي يكادو كفوكو بخاري كان ينغالي بخاري كان يجرى كفوكو أما فاي أفا فاتورة كسورة تسكى حديث لك القمات أو دوكو يا بخاري عليه أجرى كفوكو أفاتورة كسورة فاين فاتورة كسورة asibe mana kasra a ma jigin fɔlɔ ni kalo 6 ye bon dɔw y'a dilan k'o kun y'a dɔgɔnin de ye ɔ n'a kɛra dɔgɔnin o b'a sɔrɔ korokɛnin yɛrɛ fana ka dɔgɔ o de kosɔn ka dalilu di n'a yɛrɛ ka hadisi ye nin cogoya la bɛn ma kɛ a la maa minnu ko ko a ma ka fa ka kuma a ma mɛnni kɛ kabini a fa la yɛrɛ القول الصحيح لم يسمع من أبيه فكذلك قال ابن حجر والذهبي تقريب التهذيب ميزان. قال النووي رواية القمة عن أبيه مرسلة تهذيب الأسماء هكذا فلنا فيه مجهولين. ففي سنن أبي داود عن عبد الجبار عن آل بيتي وآل بيته مجهولون كما قال المنذري. فلنا ابن مسعود قادسي من طريق هشيم بن بشير الحجاج بن أبي زينب. هشيم بن بشير كثير التدليس والإرسال الخفي. حجاج بن أبي زينب قال عنه أحمد وابن المديني والنسائي ضعيف، وقال الدارقطني أنه ليس بقوي وليس بحافظ، وقال ابن حجر يخطئ كما يفعلون. حديث بن طاعي جاء في الترمذي حدثنا قتيبة حدثنا أبو الهوسي عن سماك بن حرب عن قبيصة بن هلب عن أبيه قال كان رسول الله صلى الله عليه وسلم فيغوي الشمال بيمينه. فيه سماك بن حرب قال عنه سفيان ويعقوب ليس من المثبتين، وضعف ابن المبارك وشعبة وشيبة وسفيان وصالح. من أبو بكر لما تقول ضعيف. أبير دكاري سيفنا أخذ الكف على الكف في الصلاة تحت سرتي. عبد الرحمن بن إسحاق بالا قال عنه الإمام أحمد وأبو حاتم منكر الحديث، وقال ابن معين ليس بشيء. وصالنتي دورنا جابر كحديثه دارقت يمين بو في فرم من دون في سنده عبد الرحمن بن أبي إسحاق الحجاج بن أن يفوقكو ضعيف. عائشة حديث بي كو ثلاث من النبوات تعجيل الإفطار كثر الأبام. محمد بن أبان من بولا بخاري كاكو كابوما لا يعرف له سماء من عائشة كو تمني دو عليه أكتب عائشة يرو بخاري كاكو تن. وكذلك سجاو بن مخلد له منكرات عليك كما تمنى، وذكره الوقائلي من الضعفاء، وكذلك هشيم كثير تدليس. من عباس كحديثه إن معاشر الأنبياء أمرنا أن نمسك كثر حديث الأبامة. في سنده طلعة بن عمرو فقد ضعف ابن معين وغيره، وقال الإمام أحمد والنسائي متروك كل حديث، وقال البخاري وابن المديني ليس بشيء. حديث الإمام مالك عن عبد الكريم بن أبي المخارق من كلام النبوة إذا لم تستحي فهو الماشيت إلى. ففي سند عبد الكريم بن أبي المخارق لا يختلف أهل العلم بالحديث في ضعفه كما قال ابن عبد البر. بيبناك كوي ضعيف عبد الكريم. حديث غديف بن عارف السكوت أو العاص بن غديف ما نسيت كثر على في اضطراب في السند، وكذلك اختلاف في صحبة التعاطيف. تانا حديث معاذ في الطبراني من طريق الخصيب بن جادر كان رسول الله صلى الله عليه وسلم، ففي سند الخصيب بن جادر كذبه شعبة والقطان وابن معين، وقال الإمام أحمد لا يكتب حديثه، وقال البخاري كذاب. كم نفع بميزان رجول. حديث الطاووس تنكلنا. حديث الطاووس عن طريق سليمان بن موسى كان رسول الله صلى الله عليه وسلم يضع يده اليمنى على يده اليسرى. حديث مرسل، فطاووس من التابعين ولم يذكر من روى عنه، وسليمان بن موسى مختلف فيه، قال أهل النسائي ليس بقوي في الحديث، وقال البخاري عنده مناكير أي سيرولوجي. ما أخرجه البيهقي وتر فلاني عن راهب بن المسيب حدثنا عن عمر بن مالك النكري أن أبي الجوزاء عن ابن عباس فصل ربك النار أن ينفع. راهب بن المسيب قال عنه ابن حبان يروي الموضوعات عن الثقات لا تحل الرواية عنه. أجل لا تحل الرواية عنه ما فلنت دغباما. وقال ابن عدي أحاديث غير محفوظة. وكذلك عمر النكر قال عنه ابن عدي منكر الحديث عن الثقات يسرق الحديث وضعفه أبو يعلى المصري. وجوهر النقي الميزان جزء فلان كفر منا ni kuma jɔlen min fɔra bɔlɔ ye ninnu de kuma wɛrɛ minnu bɛ yen nɔ min b'o la olu yɛrɛ b'o kalama. Ne b'a fɛ ka kuma surunya yan nɔ silamɛw an k'an ka ala basi ni min ye o dɔnna o ye bolo jigin de ye. Foyi tɛ yen min bɛ se ka yɛlɛma ka o bolo jigin kan ni kira ko don ni ala ko don foyi tɛ yen min bɛ se ka yɛlɛma ka o bolo jigin kan. I bɛ t'o yɛlɛma yɛlɛma in na fo ka tila fo ka laban k'i ka diinɛ paro ka b'i bolo k'i bololankolon to ni danaya bɔra maa fɔlɔw kan ka danaya tiɲɛ diinɛ jɔbaga fɔlɔ-fɔlɔw kan ka na ni ko kuraw ye dɔn o dɔn n'i ye min ye jamana min walima n'i ye fa min fɛ n'i y'o cɔkɔ i fɛ n'o laban kɛra min ye an bolo an t'o ye. N b'a ɲini ala fɛ ala k'an ɲuman bɔ a ko la ala k'an kisi ala k'an tanga ala ka laban ɲɛ ala ka laban ɲɛ rabbi ala ka laban ɲɛ rabbi ala k'an bɛɛ lajɛlen ka kuma laban de kɛ la ilaha illallah muhammadu rasulullah. An ka kuma laban ye min o de ye an b'a ɲini ala fɛ ala ka samiya hɛrɛ di an ma k'an kisi mantɔrɔ ko bɛɛ lajɛlen ma ka n'aw dɛmɛ ka n'aw tanga. ربنا اجعلنا ممن يستمع القول فيتبع أحسنه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا لا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. والصلاة والسلام على سيد المرسلين والسلام عليكم ورحمة الله وبركاته.